اب دیکھ رہے ہیں کرگل نامہ لداخ کی اپنی آواز. السلام علیکم ناظرین. کارگل نامی چوسنا حبیل ساگر ینگ رسپچ گنتید اللہ حاضر لداخ اکیڈمی آف آرٹ کلچر چوسنا جگمنگی سی لداخ لٹری کانفرنس دولنوتین گاوینگ فیسپورٹن پوجک سوت پین جگما چکی لداخ گورنر بی ڈی مشراجک سوت پین یادن چوسوسلا نسپر سی لداخ لٹری کانفرنس پینوک فیسپورٹن پوجک سوت پین کنیس فاطمہ جک سوت پین یادن چوسوسلا ایگزیکٹو کونسلر پنچک ٹشی جک سوت پین چھانا یادن چوسوسلا دینوک ngati kargil na leng squish shairi yang dano na chososla lokso sekolah na jusut bencana yang tanpa khususi report clip juga yang delten jus kargil nama Jadi karena itu intelektual bisa mengatai konferensan zonte no. Ngaja habis ada rasion sosmed member sama yang zonte, jadi supaya yang yes cerita mana yang itu sosmed lada se tongcil mana ada gadap cik history. Maus पे मिर्गी लच्ची शासन सुधार करने से एक महीना था मासूम शब्द मार देना सोचा पहली बार तेरे एग्जाम शीट में लाला से खास कर गेलों लंगे सुन शेप लंगे सुन निजा मिनट में जाते हैं ना चास नाम का ना चास नाम कोज़ा करने ना ताम पता चलो सु दर्शी कर कोनी नक्सु संस्कार नहीं नक्सु दराज नहीं नक्सु नोबरा नहीं नक्सु चंता नहीं नो त्यों समाज ने ना लाला से इंडस्ट्री चीप ना शब्द दिन लेना वाला निया समाज सोचा दिन करके नहीं मांगला निया समाज रसू जिसे स्कप पोता चे बुनाने ना लता कल्चर एकेडमी ना यूनाइटेड ना छुमा आता समय तुझे शेप इंसाला ननी मुल्ला तेरे लेना वाला शब्द नदी का मास्टर सादर तो सुन दसा नदी यासीन तो सुन गोने तेरे लेना वाला निया समय कौन ला चमशी प्यार डांस चमशी तेरे सिवा चो चमशी नी तेरे कौन ला रसू जुस्ते से सोला सोशल मीडिया ना माचंदे तो दिन करके नहीं मांगला निया समय रसू जिसे से स्कप पोता से नो शब्द यू क्या ना मीडियम जो मत समय चीप जुस्ते माउस पर लड़ा सो कर के That's a complex society na la united group desine hill council na azupna la ma problem chamo yakko niya sama sistema te bar na niya sama ma medium chamo question no sama niya sama kha niya kan question maro niya sama kana treasury no heritage no din kazu singata gyada bedana ka gonpai shiksan baki sama kata azu preserve churches na yahan guys tashreef our mehman khususi हाजिया खनीस फातिमा साहिबा लद्दाख के दुनिया अदब से ताल्लुक़ रखने वाले मुअज़्ज़िज़ शुरा और अहबाब मुझे चलते उस नाला कचरा करेंगे नजीब साहब सुन रहे हैं नजीब करके नाला तेरे मीटिंग में बात एकेडमी नाला एकेडमी मीटिंग में नहीं सुन जुड़े बाकी एजुकेशन की कौन सा एजुकेशन डिपार्टमेंट यहाँ डिपार्टमेंट का दसा का चला जिन चौक सुने मैंने जो तान ना बुतुचे से निशा ना चौक ने बुतुचे से काटी मैंने माथों से डाला तो जो से काटी ना तान साल नो यूं चले तो ना लद्दाख को तंत्र लगे ना था यार ये सच है बाकी चीजों में चेक नो चेक नो तो ना मीना मीना इन तो ना मीडियो नो तो ना नो पा मीसा नो क्यों तेरे मीसा नो क्यों जान के ना कलो कंट्रोल चो याला के गाड़ी सिंह ने मत कलो खेल मुझे मीगुन ये का ये सब मार मन कला मतम सुपर लेट टू सो पदम त्यो स्टॉप ते प्रोग्रेस को मतम संगे सो ले सो पर तो जो ला हेरिटेज जो ने हम हम को क्या को ला डिटेल ना ये हम को मिजी मिजा छमा खसपा न छमा तो बिल्ड नो सो पदम ताते कने खता न चैलेंजेस को के चैलेंज हमारा पे जेतना कोने टॉपिक को ना चैलेंजेस नतीजा ना शेष मास्टर ना मां को छोटे ना समय तो बिनो ते तो आज गुण खाते डॉक्टर सना मंचू जोसने कंजर्वेशन हेरिटेज क्लास में पोजीशन तो लदा सी जो सामान जे स्टॉक क्वेश्चन ऑफ सामान ने जो अपन दिना मा हम एसोसिएट होना के संस्कार में दसा का माने स्कॉलर चिची पर दसा ज्ञान आता आबाल कशी लड़के गुंदुने संस्कार लोचर स्कॉलर संस्कार तेरे मा खसमा मा पर मिंटन चितो दसा मजा तन जवान गुण गेला Her father is watching her sadness. The old man rests the back of his head on the wall and touches his forehead. He murmurs to himself with tears in his eyes. Surrender the spring of your life to the despair of autumn. You are not supposed to live a life of despair and tragedy. You deserve all happiness in this world. That is what I had imagined. And of my father's reaction, they both sit in a similar posture of grief and sadness. She continues to sob, her eyes are blank as she remains lost in her thoughts. These dark thoughts have become her faithful companion. Next morning, his sunny Habiba is busy in his cowshed milking the cows. She calls her nephew to accompany her to feed fodder to the cows. While Habiba was busy collecting, she was struck by the melody of a folk song that her nephew was singing. It was the same song that her husband Ali used to sang for her whenever they were working in the field. language zakati molak bahar botti man pat yod me chakle man dikten game agaw tala sanam botti language zakati pad me chakle
pat me kagale to ne nang chena injes po khorang do chino de botti khorang de khan skat me kapa sanskrit de kapinale sanskrit language pina sanskrit language na pot pola pot de mathas pasona sanskrit board desindele board de patana board pe karna pot pe karna gyur gyur sanskrit ka board de patana board pe karna botti de yokdele ta odi skat po ngata chogo so sovik chogo so soma chona misangma handangman opole misangma jaraman opole suangden chechamen opole soma chokambo inde so dakta sapangana ladak zun yongson ladak skat po boti iskat dinale teni kata teo kata dinata ladak skat po boti inda yulbo boti gyur na teni yuli mingbo boti gyurle tasanga hil consult abindole osa hil consult boti hil consult dergos sospa mangma mindole sospa ming samal boti pala dergozan yuli mingbo gyur bana pala deska sama yuli mingbo nge bo yongo dare ote on mana notul choso number tik tampo deole yespa na dakse hindustan constitution na satimsena iskate mingji tangcha sipia somik chosangsamle jaga pas tangmala patauri soba chosong zakabali soba choskan bi suz lotun choson suz egri choson hali suz zaman choson chochaman ogela chochaman choso samson odi chosoman tantakshir meken choson ogala ino takom dena mi kachige wangtandu gele mana wangtandu dergo misa lhapachur ne misa handame do ba gacha kana ngate butin mana ga ziskin mana gal tantakshir meken lasi choson ogele 판나 메스티나만 짱가랑 판타시면 어쩔 수 있는 이놈의 castle साबिर साहब सबसे पहले तो आपका बहुत बहुत शुक्रिया क्योंकि आपने अपने कीमती टाइम में से टाइम देने के लिए बहुत बहुत शुक्रिया आपका भी सर। शुक्रिया। जिस तरह से लद्दाख लिटरेसी कॉन्फ्रेंस पिछले साल के लेह में चला था और इस साल करगिल में भी बड़ी 2 दिन के आज से दूसरा दिन है तो चल रहा है सर। खासकर कल हमने आपकी स्पीच में ये देखने को मिला सर जो हमारे पुर्गी लैंग्वेज का जो स्क्रिप्ट को लेके आप कह रहे थे सर, तो कितने इम्पोर्टेंस है उसको, उसके बारे में थोड़ा बताइए। देखिए जैसे कि कल शुरुआती जो इनाग्रल सेशन था उसमें हमारा प्रेजेंटेशन था, उसमें मैंने बताया कि पुर्गी लैंग्वेज जो है ये अपनी एक अलग वजूद रखती है। जो भी क्लासिकल तिब्बतन से ज़बानें बनी है उनमें से 3 बड़ी ज़बानें लद्दाखी जिसको बोटी कहा जाता है और बल्ती जो बहुत बड़ी ज़बान है और इसके साथ पुर्गी जो पुर्ग के इलाके में बोली जाती है। इसका मैंने पूरी डाटा से सेंसस से ये साबित किया कि ये लद्दाख की दूसरी बड़ी ज़बान है। तो मैंने कल भी बताया था कि चूँकि तिब्बतिक सारे लैंग्वेजेस जो है वो तिब्बती स्क्रिप्ट में लिखे जाते थे, लेकिन 14वीं सदी के बाद से अभी तक तकरीबन 800 साल गुज़र चुके हैं कि इस दरमियान में हमने कभी इस ज़बान को, पुर्गी ज़बान को उस स्क्रिप्ट में नहीं लिखा है। और जो कुछ भी इस तिब्बतिक स्क्रिप्ट में जो कुछ भी आगे लेह में लिखा गया, जो कुछ भी अदब तख्लीक हुआ या जो कुछ भी सरकारी किताबें वग़ैरह बनी, उसमें पूरी कल्चर को, पूरी ज़बान को रिप्रेजेंटेशन या तो दिया ही नहीं गया और कहीं है तो बहुत कम है। तो इन वजूहात की बिना पर एक दूरी, एक खलीज पैदा हो गई और इस वजह से। और दूसरी बात यह है कि ज़बान और कल्चर जो है वो एक स्टैटिक चीज़ नहीं है, ठहरी हुई चीज़ नहीं है। इसमें जो है जब तक कोई कल्चर, कोई ज़बान उसमें तब्दीलियाँ नहीं आएंगी, वो नई चीज़ों को कबूल नहीं करेगा, वो तरक्की नहीं करेगी। तो ज़ाहिर सी बात है पुर्गी ज़बान पर भी इसका असर था। बहुत सारे नए अल्फाज, नई आवाज़ें आ गई और ज़बान आज से 800 साल पहले के मुकाबले में आज उससे भी ज़्यादा तरक्की याफ्ता हो गई। तो इस वजह से जो पुरानी स्क्रिप्ट है तिब्बतन इगे स्क्रिप्ट है, इसमें 14 साउंड्स, सिंपल साउंड्स इसमें अदा नहीं होते। इसके अलावा ब्लेंड साउंड्स और कंपाउंड साउंड्स अलग हैं। तो मैंने ये बात उठाई कि अगर इगे में इसको लिखा जाना है, तिब्बतिक स्क्रिप्ट में अगर इसको लिखा जाना है तो इसमें एडिशन करने की ज़रूरत है, उन साइंस को ऐड करने की ज़रूरत है। नहीं तो उस वक़्त तक के लिए, जब तक इस स्क्रिप्ट को पुर्गी ज़बान लिखने के काबिल ना बनाया जाए, उस वक़्त तक के लिए हम परसो अरबिक स्क्रिप्ट में लिख रहे हैं, जिसमें उस वक़्त से हमारे स्कॉलर्स लिख रहे हैं, जब से पुर्गी में लिटरेचर डेवलप होना शुरू हुआ है तब से लिख रहे हैं। तो ये मेरा मौक़िफ़ था।
میں نے اپنے پریزنٹیشن میں بھی یہ بات بتائی تھی کہ کلاسیکل تبتی سے جتنی بھی زبانیں نکلی ہیں ان سب میں کلاسیکل تبتی سے سب سے زیادہ قریب پرگی ہے، گرامر کے لحاظ سے، پروننسیشن کے لحاظ سے، سینٹیکٹک لحاظ سے، جملے کی ساخت کے لحاظ سے۔ تو جیسے ایک مثال لیتے ہیں، گری، چاقو کے لیے گری کہتے ہیں تو گ اور اس کے بعد را ملا کے گری بنتا ہے، پھر اس کے بعد ای کا واول لگا کے، تو لہ والے اس کو ڈی کہتے ہیں، پھر آگے جاتے ہوئے ٹی کہتے ہیں۔ اسی طریقے سے برس ہم بولتے ہیں تو ب اور را پھر سا ملا کے برس بنتا ہے، لہ میں جا کے وہ ڈس بنتا ہے، پھر آگے تبت جاتے جاتے وہ ڈے بن جاتا ہے۔ تو ان کا یہ کہنا صحیح ہے کہ یہاں پہ جو ہے ہمارے کلاسیکل جو 8ویں صدی سے معاف کیجیے گا 12ویں صدی سے 14ویں صدی سے جب ہم ان سے الگ ہو گئے، سوشو کلچرل ہمارا تعلق تبت سے ٹوٹ گیا، اس سے پہلے جو زبان جس طرح سے بولی جاتی تھی اس میں اکثر الفاظ جو ہے بالکل اسی تلفظ اور اسی طریقے سے ہیں، جبکہ تبت میں لہ میں زبان بگڑ گئی ہے، کچھ کا کچھ ہو گیا ہے۔ تو لیکن اب سوال یہ ہے، میرا ایک اور سوال یہ تھا کہ اگر ہم زبان کو لکھتے ہیں تو 7th سینچری AD میں تھونمی سمبوٹا نے جو سکرپٹ لایا، اس کے بعد انہوں نے گرامر بنایا اور ان میں انہوں نے کہا کہ کس ورڈ کو کس طرح سپیل کیا جائے، تو اس سپیلنگ کو ہم ابھی تک فالو کرنا کیا یہ ضروری ہے؟ جیسا آج بولا جاتا ہے ویسے لکھا جانا چاہیے، جیسے مثلا لے والے ڈی بولتے ہیں تو ڈی ہی لکھیں، گری نہ لکھیں، گری لکھ کر ڈی پڑھتے ہیں، برس لکھ کر ڈس پڑھتے ہیں، ایسا نہیں ہونا چاہیے۔ تو کل ملا کر تو آپ کو کہنے کا مطلب ہے بولتا اور کچھ ہے، لکھتا کچھ اور۔ ہاں بالکل، اور بولتے کچھ اور ہیں، لکھتے کچھ اور ہیں، اور پھر یہ بھی کہتے ہیں کہ آپ لوگوں نے زبان کو چھوڑا ہے، آپ لوگوں نے اس سکرپٹ کو چھوڑا ہے، آپ لوگوں نے اس کو نہیں اپنایا ہے۔ تو سوال یہ ہے کہ میرا سوال یہ ہے کہ جو پرگی جو ہے ابھر کے آئی ہے وہ تو 14 سینچری کے بعد ہی آئی ہے، جب تبت کے ساتھ سوشو کلچرل ریلیشن ٹوٹا ہے۔ تو اس وقت تک پرگی بھاشا میں لکھا ہوا کوئی بھی تحریر، لکھی ہوئی کوئی بھی تحریر، کوئی بھی مینوسکرپٹ ہمیں تو نہیں ملا۔ میں نے کہا، چیلنج کیا کہ بھائی اگر ایسا ہے تو دکھائیے کوئی ثبوت۔ تو اس کا مطلب یہ ہے کہ اس کے بعد سے جو 800 صدیوں میں 800 سالوں میں جو زبان ابھر کے آئی، اس کو ہمیں یہ قبول کرنا ہوگا لداخ میں کہ بھائی ایک زبان کے کہنے والے 1 لاکھ سے زیادہ آبادی، 2011 میں ہماری آبادی 92,000 تھی، لداخ کی دوسری بڑی زبان، آج تو 10 سال 11 سال ہو چکے ہیں، تو اس سے دگنی ہو چکی ہوگی۔ اتنی آبادی کی یہ زبان ہے، اس کو پہلے یہ قبول کریں سب لوگ کہ بھئی پرگی بھاشا ہے واقعی، اور اس میں یہ ذخیرہ ہے، یہ ادب تخلیق ہو رہی ہے، یہ سب کچھ ہو رہا ہے۔ اور اس کے بعد سکرپٹ کی جب بات ہے تو سکرپٹ ہم بے شک چاہیں گے کہ ہمارے جو آباء و اجداد کی سکرپٹ ہے اس کو ہم اپنائیں، یہ ہمارے لیے سب سے بہترین سکرپٹ ہوگی، لیکن ساتھ میں یہ بھی ضروری ہے کہ اس میں ان آوازوں کو انکارپوریٹ کرنے کے لیے جو ہمارے انڈیجنس پرگی آوازیں، جیسے خ، غ، غین سے ہم غروں لکھتے ہیں، غت لکھتے ہیں، غنڈلگ لکھتے ہیں، خ سے خنٹے لکھتے ہیں، تو مثلا خنبو لکھتے ہیں، تو اس طرح کے 14 آوازیں ان کو اس میں شامل کرنے کی ضرورت ہے۔ تو مجھے یہ امید ہے کہ اس 2 دن کی کانفرنس میں اس پر برین سٹارمنگ ہوگی۔ میں نے ایک بات اٹھائی ہے تو اس پہ کل سے ڈسکشنز چل رہی ہے، مجھے خوشی ہے، جو بھی ہو اس پہ ڈسکشنز ہونی چاہیے، غلط فہمیاں دور ہونی چاہیے، باتیں ہونی چاہیے، اور یہ سب کچھ ہو کے کسی نتیجے پہ پہنچنا چاہیے۔ تو یہ میری امید ہے کہ ہم ایک نتیجے پہ پہنچیں گے، اور ہماری زبانوں اور کلچرز کو، ہمارے ہر ایک زبان کو، لداخ کی ہر ایک زبان کو ابھارنے کے لیے، ان کی ترقی کے کام کرنے کے لیے ہم جو ہے کلچرل اکیڈمی بھی ہمارا ساتھ دے گا، اور ہم سب اس میں جو ہے عہدہ برا ہو جائیں گے، یہ میری اسی امید ہے۔ بہت بہت شکریہ۔ تو شنیا باش جا کلم جنا سگے شکر الحمدللہ رب العالمین کو تو شنیا باش کتاب رائج بلے اسنے ادیبی مشوالے یا شاعری مشوالے سنے کتاب کا کافی جکلے کافی ادیب و مشوے ہیں، رضا امجد برگابی صاحب تھے، مختار زاہد، شفیع ساگر صاحب تھے، یا شبیر مصباحی صاحب تھے۔ تو فرسٹ آل انڈیا ریڈیو کرگل جگہ اسنے شنیا باش ایک گھنٹہ بگایا کو پروگرام ہفتہ علاقے ہیں، تو کوشش ہونی آجی کیا نو گھنٹہ بگایا سوچ کے کم از کم دزو یا جو آجی تھے، اور خصوصاً کا شنا خبروں آل انڈیا ریڈیو کرگل جب دیشی نش تو سادے کا دیش بونے واجی، تو ایک سیکشن آنے کلچرل اکیڈمی جو شنو سنوش بلتیو ہنو پرگی ہنو، تو شنی کاری و جد و جہد ہونی ضروری بھی، تو سسے کاری بسو انہیں محکمہ اور وجود ہنس
اور حکومت ہندوستان نٹو سو بیت تھنس کہ ایسے شناب باش یا کم از کم اچھو کھری نہ آرو نہ تھا تو اچھو کھری ارے تھا شناب باش کارو لاسے قدم گونی ضروری حساب یا رز دیوزر چکی جاکمای مسلی ngata ladak electric conference dul binang gawana ngata kargili sukolor no yamba yambo ngati lenang juksiot pina sukolar kachik chana di jagmay ngisi ladak electric conference putin dari dul chana di skola saksa جو مانا متی گرال جقنون لداخ اکیڈمی آف آرٹ کلچر اینڈ لینگویجز کھونز دی کا گرال جقسن جو دی چک کرگل لا جو سمپا ایڈیشن پوین دی کانفرنس پو دارے تھاما تھون ما استاب سونسین چھانا دی جقنیس پو مانا ریالا لوجو مانا کھون فیتین یا افسانہ زرنا شاعری زرنا ngati real raps na doni ka paper presentation na don gangma song de ngati isbrismo pa gangma skyo te chu lena yo chu kargil na yo chu ya skadrix gangme froma chix ka tun ati purgi zer balti shina ya lena ngati lepi skati khong isbrismo pa gangmas rangso sui samzon rangso sui sambiang grix kanun stom se zoste ka jax یا گنده گوما جگہ لیفٹیننٹ گورنر دی کسکیوتی ہوتپن آنریبل لیفٹیننٹ گورنر کوئی بھی خود دی ایونٹ پولا گوزوک بس دیکھنا دیرنگ نیما شر غتنگ دی کانفرنس حال لیو جو پیپر پریزنٹیشن نا یا شعر و شاعری سومسی مطلب کھورتانگ ستانس دیانو فیس سنگا پورگی اسکاتی زبرخان چین جو ان منا پورگی اسکاتی یا اسکات پو کھورانگ چین زرخان پو میمانز لنگون چوک پانگاتی و دے فیسپاد رونپون لنگون چوک پی پھیلی کا مانر دے موسکاپس تھوک چھانا دی کھورتانگس پو دی ایونٹ پو مانر گیلا لوشو chana ju yung mi wakatu no ngata jokola dak electric conference jakpo chamchi khachan dok ju diskola جو لیگن کھچندوک ناس دیان سپرا چکچی دیو زرچو سرکاری تھوک کا جقپنا دیان نو کتنا ارزاشک خود رگلو سندو کون کونتی یا سکور چک یون دو پیا دو نہ کون فیستا چانیان ممده سرکاری چاننگ اتنگز بریکانون کونتز رانسو سے تھوک کا دنیا نو گوزگریکستان سے سپرا تان سے یا ngatez jipsal base salpo base dyun ka ngatez sambatan se zbrise chuk se jakse yon mirgyutun ngatez tat pe phalug batesh bahut bahut shukriya हमारे चैनल को सब्सक्राइब लाइक कमेंट शेयर करना न भूलिए।